گلشن توی گرمی تماشایی توی اندلب و خوشنوا گرمی گلهای توی یاد تو خورشید تماشا رود از بری این گنبد بالا رود قصه آوازه این شهر من از پس خورشید به هر جا رود. السلام علیکم سمرقندیان. یاد تو خورشید تماشا رود از بری گنبد بالا رود قصه و افسانه این شهر من از پس خورشید به هر جا رود. شهری سمرقندی من، جان و جگربندی من، دوری تو دورانی تو شهرتی من پندی من. Samarqandım, qadim shahrim, durdona shahrim, olimlar u shoirlarga hurona shahrim. Qo'llarimiz ko'ksimizda salom assalom, do'stlarimiz ko'zi bizda salom assalom. Assalomu alaykum muhtaram zodahoyi Samarqand, assalomu alaykum muxlisoni barnomayi adabiy musiqiy Shomi Samarqand. Assalomu alaykum aziz va muhtaram do'stlar, qadrli Samarqand telekompaniyasining aziz muxlislari. برنامه امروزه ما بخشیده شده است به جشن 13 سالگی تشکیل کرده شدن شرکت تلویزیونی سمرقند STV. البته اکثریت شمایان در خاطر دارید 15 می سال 1991 بار اول تشکیل کرده شده بود. Aziz kasbdoshlar, sizlarni mana shu bugungi ulug' ayyom bilan chin dildan samimiy tabrik muborakbod etamiz. خادمان STV به همه شمایان در این روزهای بسیار هم باشکوه صحت سلامتی خاندان تنج و آسایشته را آرزو داریم و البته با همین روز ما همه شمایان تماشابینان را هم تبریک و مبارکباد میگیم زیرا مخلصان ما که شمایان هستید. ما البته برنامه‌های خود را فقط و فقط برای شمایان تهیه میکنیم. Demak, marhamat, tinglab tomosha qiling, efirda Samarqand oqshomi ko'rsatuvining bayram soni. National, international, never gonna survive, cause it's wild enough, we didn't know cash, who could tether us, so we play the dust, but we saw the drums, hit the paper, while I take a pen, write it down, what I'm saying. از خانه برآمدم با سر درد و علم، یک دست کتاب دارم یک دست قلم، من گفته بودم که میخوانم با پورلم، آواز تو دیدار زد و خونش جگرم، الهی جگرم جان، الهی جگرم گل، الهی جگرم جان، الهی جگرم گل. Magic music, wanna see what I play this, can't you stand this, throw your hands up. Shake your ass, put it something that I see, can't you see this, throw your hands up. I'ma show you what the magic music, can't you stand this, throw your hands up. Now I see that you're around, you're dancing, can't you see this, throw your hands up. رفتم و مسرودم از درد دلم از عشق تو نازنی سر شده سرم میخوانم و مطلوب کنم عشق تو را در دلی عاشقان حکایت بکنم علاوه بکنم جان حکایت بکنم علاوه بکنم جان حکایت بکنم جانم بکنم علاوه بکنم جان حکایت بکنم جان حکایت بکنم. Magic music, I see you like it, put something on it, make it hyper and hyper. Wanna rap my sniper, lay you down unconscious with the national style. Wanna twist the hearts, wanna freak you out so you can figure it out. You wanna dance with it, I'd rather sit you down. On my magic music and my Asian accent, I'm a cool like Blaze, I'm never still like Blacksmith. Ask me why, you wanna ask me why? Leave my man behind, I show you acting why. Stop with hide, I wanna bounce and vibe. Where you from the countryside. Move your body from side to side. This is magic crimes in the city line. With the number one, why you stay behind, right behind the time. It's rock and roll.
hands up. Can't you stand this, so throw your hands up. زندگی از صدف خیش گوهر ساختن است. در دل شعله فرو رفتن و نگداختن است. مذهب زنده دلان خواب پریشانی نیست. از همین خاک جهانی دیگری ساختن است. بله، این گفته ها محض به تأسیسچیان تلویزیون STV تعلق دارد. زیرا تشکیل نمودن چنین یک اتحادیه ایجادی بزرگ کار سهل نیست. برای رواج و کمالات تلویزیون بسیار کسان سهمگذاری نمودند، ولی اساسگذار آن بی‌شبهه شرکت تلویزیونی فردوس فریدونویچ عبدالخالق میباشد. محض با سعی و تلاش و جانفدایی‌های او TKS تشکیل گردید و متخصصان تکنیکی و روزنامه‌نگاران و گویندگان به کار تکلیف نموده شدند. از روزهای اول به افیر برآمدن برنامه‌های تلویزیون از جانب بینندگان و مخلصان خوش پذیرفته شد. همه با شادی و هوس بی‌اندازه برنامه‌های را تماشا کرده فکر و درخواست‌های خود را ارسال می‌نمودند. علیشیر امیدوف، شیربک بهریف، بهادر قدرتوف، مهربان بازار و محمد رسول محمد امینوف، شهلا احرار و سعادت رؤوف و بهادر تیلایف و بهادر شراپوف از اولین خادمان ایجادی تلویزیون بودند. در دوام فعالیت 12 ساله خود صدها نامگوی برنامه‌های مؤلفی از جانب ایجادگران تلویزیون STV تهیه و پیشکش گردیده است. هوای عود رودکی در انجمن صدا دهد، توانی روحی مولوی با جان و تن صفا دهد. Muhtaram oyna jahon muxlislari, aziz teletomoshabin do'stlar. Assalomu alaykum, ko'rsatuvimizni orziqib kutayotgan aziz muxlislar. Biz bu oqshom sizlar bilan diydor ko'rishganimizdan bag'oyat xursandmiz. Manzilimga yetolmayman yor yor. O'tim oriq, manzilimga yetolmayman. Yor yor. İbi rahmat. Mana oyun qani için qani. Alhamdulillah rahmat, salomat bo'ling. ما نیز خواستیم امروز خاطر شما را شاد گردانیم و برنامه موسیقی تهیه نمودیم که حالا پیشکش شما می‌گردد. منزلimiz Samarqand shahri Kurchatov ko'chasi 22-uy. Shallo birodar eslatadimi yoki yo'qmi? البته هر باره که ما در آخر برنامه خواهش میکردیم با شمایان تماشابینان عزیز بگفتیم که سراغه ما کوچه کورچت و رقم 22 در همینجا ما بار اول فعالیت کاری خود را آغاز کرده بودیم. Albatta biz dastlabki ko'rsatuvlarimizni, o'z faoliyatlarimizni 1991-yilda 10 kishidan iborat ajoyib rahbar Firdavs Abduxoliqov rahbarligida ana shu binodan boshlaganmiz. و نگفته نماند که نگاه نکرده با آنکه در همینجا 10 نفر 20 نفر 30 نفر کار میکردن هر یک حرکت میکرد که برنامه خود را با مهر و محبت تیار کرده و دقت هواداران خودش حواله کند. امروزها نامهای سوریاق کریمова نیلوفر ریزایeva عزیزه محمودova و باز و مهربان بازار و بهادر شراپوف سعادت رؤوف و فیروزه جهان گاوریک
همچنان الیک اکیان اندری اگیکیان بودن و همراه ما روشنک کار میکردن، برادرشون میشه کار میکردن در اینجا. بهادرک قدرتوف من از اینجا از در آمده با البته گینه گریگورش کار میکردن و در همینجا یک تا پاسبان داشتیم با نام جاجا رستم که همه وقت آمده هر پگاهی ما رو در همینجا السلام علیکم گویان ما رو با داخل پیشواز گرفته داخل میکردن. همه ما فعالیت خود رو از همینجا یعنی کوچه کورچاتوف خانه رقمی 22 خانه قدردان ما. البته اکوی محمد رسول نگفته نماند که بهادر جان تیلویف هم در همینجا فعالیت خودشان را آغاز کردن، یوسف رجبوف قبیلکه در همینجا فعالیت خودشان را بسیار انسان ها، تاتیانا میخائیلونا از همینجا بر اولین قدم های خودشان را گذاشتن، گویم خطا نمیشود. خلاص ما امروز همه آنها را یادآور شده بار دیگر سالگی استو تبریک میکنیم. یاد تو خورشید تماشا رود، از بری این گنبدی بالا رود. قصه و آوازه این شهر من از پس خورشید به هر جا رود. شهری سمرقند من، جان و جگربند من، دوری تو دوران. دوستان ارجمند، السلام علیکم عزیز دوستlar. برنامه نوبتی شومی سمرقند را آغاز می نماییم. Shomi Samarqand nomli ko'rsatuvimizning navbatdagi sonini boshlaymiz. برنامه نخستین شام سمرقند ماه اکتبر سال 1991 به افیر برآمده است. مؤلف غایه محمد رسول محمد امین زاده با همراهی گوینده و مؤلف شهر احرار و از روزهای اول توانستند با برنامه خود در دل مخلصان جای یابند. بیشتر برنامه‌های نخستین خیلی جالب و دیدنباب بود. در آن صحیفه‌های گوناگون جای گرفته هر یکی به موضوع گوناگون بخشیده می‌شد. مای می‌کند روی تو را غرقی عرق. باغ ایچتن تو کیلو ایچی قزل یوزدیم گلاب. ناکسان در بطن وصلت محرم و من ناامید. تارهیم شدوغ منین بختم زبان خارم خراب. بعد از هر یک برنامه صدها مکتوب با عنوانی خادمان آن می آمد. محبت مخلصان نسبت برنامه بی اندازه بود و این البته مؤلفان شومی سمرقند را روح بلند نموده به الهام می آورد. این بود که بعد از تنفس طولانی با درخواست و طلب زیاد مخلصان برنامه شومی سمرقند از نو احیا گردید. شومی سمرقند جدو مول یونالشو مدنیت ملت‌های گوناگون سمرقند کده یکم وابسته از برامون ما حرکت میکنیم یکم نوبت به من سمرقند به امروز فعالیت کشتگی کده ملی مدنی مرکز کده علاقه کده رفته و یا نقل تموناشه انخ کده همین ملت به وابسته آدم خواه یافته обронок одамҳои ёфта воҳоя урфу одаташона якум навбат ба манаи маданият лохиш ба мумкин айрим пайтоба нашавадам ҳамин масъалаҳои ташкил кардама мо ҳаракат мекунем. Всем живущим в Узбекистане здоровья, счастья, благополучия и мира на земле.
مصر من عصر الفراعنة، وطبعا عصر الفراعنة يرجع كمان. Мой миллионок как теленок, только разница одна. Мой миллионок бьет помой, а теленок никогда. Не корио сарам дори, модир сарам хамнида. Моду кам самнида, анион касипсио. البته هر یک برنامه پیش از اون که منظور بینندگان میگردد زحمت و مسئولیت زیادی را طلب می نماید. برنامه شومی سمرقند نیز خدمت بسیاری را تقاضا می کند. موضوع برنامه را ما با اکای محمد رسول محاکمه می نماییم. اگر 12 سال پیش ما در رسته های از خزینه طب قدیم، ضرب المثل مقال ها، شاهنامه خوانی، تاریخ و روایت ها عاید سمرقند قدیم، شگون ها و دیگرها برنامه خود را تهیه نموده باشیم، امروز از حیات خلق و ملت های گوناگون، عرف و عادت های آنها لوحه ها آماده می نماییم. اگر در این جاده با ما دشواری پیش آید، در حال با مأمور برنامه اعظم صلاح الدین مراجعت می نماییم.
дар омода намудани барнома ба мо ҳамкоронамон Фаррух, Умеда ва Мағфират ёрдам мерасонанд. Хизмати Алишер Қаландаровро алоҳида зикр намудан лозим аст. Алишер матни лавҳаҳоро менависад ва дар таълифи барнома бевосита иштирок менамояд. бо гузаштани вақт ҳар яки мо бузургу дар зиндагӣ бо таҷриба мегардем. нигоҳ накарда ба 13 соли сипарӣ гашта таҷрибаи кории телевизионии эҷодии ходимони СТВ низ баланд гаштааст. умуман роҳбарияти телевизион ҳамеша эҷодкоронро дастгирӣ ва кӯмак менамоянд. ин бошад яке аз омилҳои асосии муваффақиятҳои эҷодии мо мебошад. наварбардорони мо Фирдавс Тошпулодов, Рустам Иброҳимов ва Санҷар Бобоевҳо устодони касби худ мебошанд. дар интихоби суруд мо ба талаботу дархости бинандагон эътибор медиҳем. муназзимон Мараҷону Санҷар Маҳмадмуродов, Миръазиз Ахмедов ҳам бо завқу ҳавас барномаро танзим менамоянд. баъд аз омода гардидан барнома пешкаши ҳаводорон мегардад. ин аст хизмати мо, вале чӣ гунагии сифати барнома, муваффақият ва ё камбудиҳои моро албатта бинандагони мухлисон баҳо медиҳанд. пас биёед ин лаҳза нуқтаи назари чанде аз тамошобинонро бишунавонем. ба ман асосан телевизионҳои дар Самарқанд, он каналҳое ки ба забонҳои ӯзбекию тоҷикӣ ҳастанд, бахусус ҳам СТВ ҳам СТВ ки имрӯз писандидаи ҳамаи аҳли Самарқанд аст. хуш меояд. ман барномаҳои рангин доранд ин телевизионҳо, барои ҳама ба фикрам ин дилписанд аст. ман мегуфтанам ки ҳам барномаҳои иҷтимоӣ, ҳам барномаҳои ахборӣ, ҳам барномаҳое ки нисбати варзишу нисбати фарҳангу нисбати маданияти халқи Самарқанд, таърихи Самарқанд ҳастанд, барои ҳама писандида аст. бахусус барномаҳои тоҷики Шоми Самарқанд, ба забони ӯзбекӣ барномаҳои Биркам дунё ёки дигар барномаҳоро гирифта мумкин аст ки писандида ҳамагон аст. бахусус аз он ҷое ки ман мулоҳиза дорам, ҳамин барномаҳое ки барои халқ маънавияту маданияту ягон маърифат мебахшанд писандида аст. bu televiziyaning tezkorligiga biz hamisha guvohimiz. Viloyatimizda bo'layotgan, respublikamizda bo'layotgan jarayonga aktiv ishtirok etib, uni tezkor ekran orqali xalqimizga yetkazib turgan bir yaxshi xususiyatlari bor. Работникам СТВ я хочу пожелать здоровья, потому что я невропатолог. Хочу, чтобы их душевное спокойствие всегда доставляло нам, их работы, большую радость. Хочу вам пожелать тоже здоровья, удачи во всех ваших делах, вам постоянно во время работы хорошего настроения и побольше интересных идей, чтобы наше телевидение радовало нас не хуже, чем другое. СТВ، СТР، یکی از تلکانال‌هایی که اصلا با من خیلی معقول است این STV باشد. سمرقندیون خیلی خوشبخت هستیم که برای ما تلویزیون STV موجود است. همین تلویزیون برنامه‌های بسیار شوق‌آور را به زبان تاجیکی هم برای مردم ما بررسی می‌گرداند. از جمله مثلا شومی سمرقند توسط خبرها ما بسیار نویگری‌هایی که در شهرمان رخ می‌دهد آشنا می‌شویم. من به اساساً من وقتای آخر با شومی سمرقند رو به کشکتی بردستین من آخسای نشان دادن نزدیک به ارگوتا نشان دادن قشلاق رایان تومانی ارگوتا اکن همون با بسیارتر ارگوی تاریخی خلق با تاریخی قشلاق با و همون قشلاق ترقیات ریسپوبلیکا و ولایت با رایان با چیها قوش کردگی همینا نشان دهد باز نقص‌تر میشد. سانی موزیکا هایم بسیارتر از همو ملی موزیکات یاد از مقامات یاد همه کلاسیک موزیکا های کند بیاد نقص میشد. باید گفت که تلکانال سمرقند برای برداشتن معماها، برای برداشتن واقعه ها، فکت و رقم های ولایت سمرقند بسیار خدمات های شایان کرده می آید. ва пас аз ин фикрҳои гуногун оиди кор ва фаъолияти СТВ табрикотҳои худро тамошобинони нуктасанҷ ба ходимони СТВ баён карданд.
من از این فرصت استفاده برده همه سمرقندیان، همه اشتراکچیان این تلویزیون را، کارمندان این ساحه را از صمیم قلب تبریک میکنم. میخواهم که در آینده نیز اینها با سربلندانه کار خود را پیش برند. بگذار پرچم استیوی را از این هم بالاتر بردارید و زیادتر برنامه ها تشکیل کرده پیشکش عامه و خلق نمایید. من mana shu unik televideniyaning barcha xodimlarining chin yuragimdan tabriklayman. Ularga kelajakda mana shunaqangi ajoyib xalqimizga, vatanimizga xizmat qilganidan g'oyat xursandman. Ularga hamma salomatlik, tinch, ijobiy tilaklar tilab, hamma sog'-salomat bo'lsinlar. Aziz va muhtaram kasbdoshlar, sizlarni yana bir marotaba mana bugungi katta shodiyon bilan samimiy tabrik va muborakbod etamiz. Ijodiy ishlaringizda hamma vaqt kattadan katta zafarlar tilab qolamiz. камтаре ҳам бошад мо дар бораи гузашта имрӯз ва фардои СТВ ба шумоён нақл кардем ва албатта ҳаракат мекунем ки минбаъд барои шумоён азизон барномаҳои пурмазмун, шавқовар ва рангорангро таҳия карда ҳавола кунем. акнун бошад ман мехоҳам бори дигар ба ҳамаи ходимони СТВ сиҳат, саломатӣ, умри дарози бобаракат ва зафарҳои навро орзу кунам. бо ҳамин барномаи имрӯзаи мо ба итмом расид. хайр, шоду пирӯз бошед. و دانید که همه وقت شرکت تلویزیونی سمرقند فقط و فقط برای شمایان مهنت میکند. Потеряла рассудок, и верит оно только в сказки и чудо. Для сказок твоих я на свет родилась, и дней этих радость вовек не забуду.
نهو